بسم الله الرحمن الرحيم. چپوئے گال ہے میلا مزدار نہ پے میں کو اللہ دا نام سنواؤ اللہ دا نام نعرہ حیدری توجہ اے میں جوڑا ہوں کہنے دیکھ کے بن جائے اے اون کو چنگی کشتی ہے اے ہنگلا پہلوان سیاحانی ہنگلا نہیں زلزلہ ہے جرا پہاڑ ڈال گئے اے موسن پہلوان بلوچ حسان پور دا پٹھا فیال مشہوری اللہ جے کڑے وے لیکن ایک بات ماں